اڄڪلهه خوشي جو موقعو هجي پوء چاهي شادي، مڱڻو يا جنم ڏينهن، هر موقعي تي شراب پيئڻ ۽ پيارڻ عام رواج ٿي ويو آهي. هفتي يا مهيني ڪجهه دوست يا وري رشتيدار گڏجاڻي ڪن ٿا ته ان موقعي تي به شراب لازمي ٿي پيو آهي. افسوس ته ان ڳالهه جو آهي ته ڪالهه جنهن ڳالهه کي شرم جو باعث سمجهيو ويندو هيو، اڄ اهو شان ۽ مان سمجهيو وڃي ٿو. ڪالهه ڪنهن پيء کي اها خبر پوندي هئي ته منهنجو پٽ شراب واپرائي ٿو ته نه صرف ان تي ناراضگي جو اظهار ڪندو هو پر کيس ان گٿي عمل کان روڪڻ لاء هر ممڪن ڪوشش پڻ ڪندو هيو. پر افسوس افسوس جو اڄ اهو وقت اچي ويو آهي جڏهن پيء، پٽ، ڀائر ۽ ٻيا رشتيدار گڏجي جشن سان شراب پيئن ٿا ۽ اسان جو سماج پڻ سڌي يا اڻ سڌي طريقي سان ان عمل کي قبول ڪري چڪو آهي. نتيجو اهو نڪتو آهي جو اڄ اسان جي معاشري جا نوجوان ان حرام عمل جو شڪار بڻجي پنهنجي صحت، پئسو، اخلاق ۽ ڪردار ۽ وقت سڀ وڃائي رهيا آهن. اڄ جي معاشري جي نوجوان کي نه علم جي ڪا چاهه آهي، نه ڪردار جي اهميت ۽ نه وري پنهنجن رت جي رشتن جي عزت جو خيال. ۽ نه سماج جي سڌاري لاء ڪا فڪر نه وري دين ۽ ديندارن سان محبت. افسوس جو اڄ جو نوجوان روز ماڻهو مرندي ڏسي ٿو پر وري به خدا جي تلاش کي ڇڏي دنيا جي تلاش ۾ رڌل آهي.